مطابق ءَ ہلاس بوت کن۔ نوں ما واجہ ڈاکٹر فدا رویں، تئی نیمگ ءَ رویں۔ تو مرچی چچو گوشت وارتا بر راستیں حال ءَ۔ سیدھے گپ اش انت کہ یک برے تو صبح پاد کائے، نماز ءِ تیاری، تو باز گوشت وارتا مرچی بلے۔ پدا کستیں ہمے گوشت ءِ تیاری ایں، قربانی کنگی ایں۔ ایشی ءَ چہ پد ظاہر ایں گوشت ورگی ایں۔ ہاں۔ منی ہیال ءَ تو درستاں زیادہ وارتا۔ اے نہ کہ ایوکا ما وارتا، درستاں وارتا۔ پدا بھی من تقریباً کمو گیشتر وارتا۔ ہاں۔ اے باز زبردستیں چیزے کہ کنگی ایں، ہر وقت ءَ کنگی ایں۔ اے قربانی انچیں قربانی کہ آ ہر وہد ءَ، یعنی ہر ٹائم ءَ، ہر سال یک وارے کیت نا۔ یک وارے کم از کم یا مردمے سرا فرض ایں قربانی ہم بکن، پدا گوشت ہم وارت۔ اگاں گوشت گوا کمکے آ قربانی گیشتر منی ہیال ءَ آئی شرتر بی آئی واسطہ۔ نہ، انچوش ہم گوشنت کہ بلوچستان والا گوشت زیات ورنت۔ عید بی یا نہ بی؟ نہ بی، اے تو بہتر۔ داشتنی کہ نہ بی؟ دغه خبره ده۔ صحیح گوشگ ءَ۔ چیزا پہ زم ہلتا کراچی یا بل جائے شوٹنگ دپار در۔ وہی تم لوگ یار سبزی مبزی بھی کھاتا ہے یا نہیں کھاتا ہے؟ وہاں والے یار بلوچستان میں گوشت کھاتے ہیں۔ جنک، جنیں آدم ہمے گوما نشتہ، آ وتی ذمہ واریاں کنگا، آ گوشت ورگ ءِ موقع نہ رسیت ترا ورے۔ بلے ما اگاں اے چیزے گپا بجنی کہ من قسم بوری، من قسم راستے، من مرچی گوشت ہی نہ وارتا۔ لازمی نہ شما زالبول سرا گوشتے۔ شما ذمہ داری باز ہے۔ میں ذمہ داری ہنچو باز ہے، یقیناً کہ میں لنچ بھی مرچی میں آفس بوتا، آ بھی بتا، موشی کہ ما ٹائم تا بلے من مرغے گوشت سرا۔ تو تنگت ہمارا قربانی معلوم بھی نیستے کہ گوشت گجا۔